بسم اللہ الرحمن الرحیم رانو کتن کو زو جان زیب خان دی وخص موجودیم پا مسیزو کی او ما خامی ٹیم دی تاسو گوره دا گوله اس دو منٹو شو دی خانه کی اولا گی دا دی کی این دا سوریو کو تاسو دا ما شمان هم کتیشه دا ما شمان هم دلتا پا دی موقع بانه موجودو دلتا مونگا دیو کوی پرانستا کولا نوزا غرونو تا سوال کو منت کم چستاسو اوائی فیرنگ دا وجی دا چا خاندان غم کے بدلی دیشی دا اس اللہ تعالیٰ دا معشومان پسی کنٹونی کے بچ کر دونوں خراب شڑکی حکومگی چسا چلو شو چومو کتا نو دا گولے دل ترا پریوتے وا زا گرانو کتون کو تمام چی دا ویڈیو شیر دے چی دانن سوکو گوری چی خدای و قرآن تاو گورے دا وائی فیرنگ مکوائی پا زول دزی مکوائی پا دے برن کتا چا معشوم لگی دلے وی دا غب خون اوران شو دا غب زرگی اوران شو وی دا خدای دا فارا دا وائی فیرنگ مکوائی او دا دینا لاسو وینزا کنی مون بخیستا معشومان دا خفل زانت جدا کو